الحين ليش زعلان؟ يبا انا حلمي اربي ذيل وشعر، انت ما تبي احقق حلمي. هذا حلم، انت الحين عاجبك هذا؟ اي يبا عاجبني. انت عاجبك الزعانف؟ والله ما فيها شيء، وهذا ما فيه شعر شيء. شوف شوف شلون اشهب شعره. إيه اشهب. عادي عادي. اي خليه يتسبح، شوف شعره والله يصير ناعم. والله العظيم يعني ما في شيء. تبي بالطيب ولا بالغصب؟ لا بالطيب ولا بالغصب. تبي بالطيب ولا بالغصب؟ ولا واحد فيهم. تبي بالطيب ولا بالغصب؟ والله ما في شيء. شوف والله ناعم، والله. بالطيب تخفيف، بالغصب مكينه. لا بالطيب ولا بالغصب. خالد قوم جيب ثوبه، قوم جيب ثوبه. والله ما في شيء، بس انت بيه الحل. البس ثوبك خلنا نمشي، وانت رجال محترم. ذيل، هذا ذيل، امانه امانه. اسالك بالله، شوف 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 شوف. البس ثوبك خلنا نمشي. يبا خلاص ما ابي يبا. البس ثوبك خلنا نمشي. خلاص انا بلبس العالي. يلا البس، في احد قال لك؟ قوم جيب جيبه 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 جيبه. اخو العيال جيبه. ها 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 عاد ها. كفو والله يا خالد، والله انك كفو يا خالد. ايه ما عليك، مو كفو انت، مو كفو تلبس الثوب. ركب السيارة. شنو؟ انزل ولدي قدام الناس انا راضي. والبس البس ثوبك عشان لا والله يبا okay انا ما بعلق يبا. لبسه ثوب. النحش ترى انت المسؤول. لبسه ثوبه. يلا البس. okay يبا انا ما ابي البس. والله شعره والله ما في شيء. ما عليه ما عليه، لبسه. لبسه ثوبه. هذا شعر، عاجبك شعرك؟ والله لا عاجبك شعر؟ بتشيك قدام الناس والله. عادي كأنك ديك. امان هذا شعر، هذا شعر ادمي. والله لا بشيلكم. يلا والله خافي. بس يتسبح والله العظيم، والله يتسبح شعره يصير إيه، ناعم. إيه، روح. والله العظيم. خله وياك لا تفكه. وين نعاله؟ نعاله وين؟ وين نعاله؟ يفكني يبا، شايفني انا حرامي يبا، خله يفكني. اذا فكك تقعد عاقل؟ اي بقعد عاقل. احلف. ورب الكعبة. حلفت ترى. إيه. خليك ماسك ثوبه بس. خليه يهدني. لا ما في، مو ثقة، انت ما فيك ثقة. لا يبا انا ثقة. هذا شعر المجرمين دائما، هذا شعورهم هذا. عادي يبا. ويلي ويلي، لا يا الشعر لا. رجله خل الفراش حط. الحقه يا ولد الحقه. يبا ترى جاري مو لعبة عندك يبا، جاري مو الحين لعبة. انا اعلمك على الحركة هذه قرعه. والله ما احلك. وين نعالك انت الثاني؟ يبا. اقرع. يبا والله جاري مو لعبة يبا. اقرع، انا اعلمك شلون تنحاش. والله اخفف مرة اقرع. لا يبا ما ابي. الحين اقرع. خذ نعالك هذه، نعال منو؟ سكر باب السيارة، خلصنا. رب الكعبة. امسكه. يبا. اخلص سيف، تعال امسكه. يبا والله ما اعلق. مو كل شيء تقول. الظاهر ما راح نوديك حلاق، نوديك مصحة. بعدين لا بحلقك موش. والله ما اعلق. زخه زخه، امسكوه لا تفكر، خليك انت. انت شنو قاعد انت وين يجلس؟ قوم قوم قوم، حلق هذا ماكينة. ها ماكينة، انا ما في غشمره، ماكينة. لا سيف كتفه. والله ما يحلقني. ماكينة ها؟ لا ماكينة رقم 3. انت عايش الدور اني حزين بعلمك. ماكينة ماكينة. والله ما اعلق يا يبا. جيب الماكينة، جيب الماكينة، جيب الماكينة. لا انت لا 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 لا. تعال انت، تعال حلق يلا. يبا يبا لا يا يبا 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 شعري مو على كلام انت، ترى ابوي والله ما ينفع انت انا يجي اذا انت يحلق موسى انا يجي يكسر جنبك، ترى ابوي والله ما ينفعك، بابا هذا والله ما ينفعك. تخفيف تخفيف. ايوه ترى حسن مجرم والله اني مديد عليه. ايوه كسر جامه. يرتب شعرك الحين. شيل الذيل الذيل الذيل، شيله. يا كبدي كبدي، شيله شيله، ما بيشوفه، شيله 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 شيله. جايك الدور انت. كنا محكوم عليك قصاص. قاعد هناك قاعد. ايوه شوف شلون طلع وجهك، صار شكلك زين الحين، ارتب من قبل. لا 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 قبل احلى. مالك شغل. امانه الحين شكلك زين ولا لا؟ مو احلى؟ والله قصيت لا قبل. انا اكلمك. ماشي يا حسن ماشي. مجنون. مو بچة انت، بچة انت. انا ما ابي. صغيرة اللي مبكر. والله ما يقعد انا والله. اقول. فراج والله ما اقعد والله. خبل انت، شلون بحلقك؟ اقعد يلا اقعد زين، اقعد يلا اقعد. شوف شلون يحلقك، شلون بحلقك. والله يمدي. لا ما يمدي. خلصني، قوم اقعد عليك، اخلص عليه. ما بيحلق انا والله. يا غبي. شيل له اياه. شيل. فراج والله امانه. انا مو شكلي كرتب الحين. لكن صعب. يلا اقزع. ما انت برايح، انت منفس علي من اليوم ليه؟ معطيها وجه الحزين ودراما. لا مو منفس انا. هلا منفس، شوف وجهك شلون اني حزين، حتى قهوة ما سويت. قهوة انت سوها، مو انت سويت اللي براسك خلاص حلقتني يعني؟ ايه استانست؟ خليتكم اوادم، شو شكلك مرتب الحين؟ ليه يعني قبل بهيمة؟ لا شكلك مرتب الحين. الحين شو اللي يرضيك؟ ما يرضيني شيء. شو اللي يرضيك؟ والله لا اسويه. بتسويه؟ لا مو تقول بسويه. لا انت عاد تصطاد بالماء العكر. بتسوي بالراج؟ تم. تذبح طلي. ليش المناسبة؟ عشان مو انت بتراضيني؟ ايه. اي خلاص تذبح لي طلي وابي بعزبة حمد. اليوم؟ اليوم. ما يمدي يا ولد. لا يمدي بعزبة حمد. مو تيس. تم. مو تيس قولي والله ما لقيت طلي. تم. وترضى. اي. وترضى. طلي مرحرح. تم. بس 9 ولا 10 وانا عازم ريجي. شفت كرتون بنجوم اللي كليته؟ ايه. هذا عشاك بعد شنو؟ لا. في عشاء ولا لا؟ يا ولد في عشاء، انت فيك؟ بس انا ما شفتك رحت الصفات وانا عازم خالي احمد. يعني شنو اعطيه بنجوم يعني؟ شنو مو واثق فيني انت؟ اي مو واثق فيك. انزين اذا ما في عشاء ايش بتسوي؟ بطفي الكهرباء بتلطم بمشي. ترى انا عازم خالي احمد. ما في عشاء. ما شفت راح الصفات. في عشاء ولا لا؟ ما في يا ابن الحلال. شوف الساعة 9. الساعة 9 شنو عشاء؟ عشاء بعزبة الساعة 9. اسمع شو يقول؟ من وين اطفي الكهرباء؟ لا تفشلني خلي احمد جوع. تكفى. السلام عليكم. السلام يا ضحية. هلا هلا ودي. هلا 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 بالسمي. مرحبا هلا بالغالي. يلا حي. شلونك طيب؟ في chicken، جايب لك chicken. تعقب. انا بينام طول اليوم مرحرح. اسمع. chicken. انا تراني طلبت لها من ماك. طلبت ماك. لا والله والله طلبت الحين. توني طالب الحين. روح تعذر منه، تعذر منه. علي الطلاق وتعذر منه والله. انك حرجتني والله. كل ما قالوا وين العشاء سكرك. كل ما قالوا وين العشاء اصب شاي. كل ما قالوا وين العشاء اصب قهوة. تبي تسكتهم؟ ابي اسكتهم. والله العظيم بيجي الحين المطعم والله لضبطك بعشاء لا راح ولا جاء. يكون chicken. لا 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 لا. والله ضبطك. بس انا ما شفتك رايح صفات. ما لك شغل انت، خلاص ازعجتني في الصبح. بضبطك. اصلا بطنه ومنترس والكرك والشاي والقهوة. وجهي كان مطعم سناب. سترتني يوم كان بعض الناس بيفضحني ويجيب لي chicken. يلا يلا نزل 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 يلا يلا. مع المطبخ سناب، لا تفكر ولا تحاتي، حط راسك ونام. يعني تعطيهم ذبيحتك وترتاح. حط راسك ونام. يا سلام سلم. شوف شوف يجي في البستوك هذا مع اللبن. شوف جميع انواع السلطات. هذا مو تشريب، هذا جريش. جريش عمر انا ما ابيك تتكلم. هذا الجريش، هذا الجريش، هذا المرقوق، هذا المرقوق. 5 star، 5 star. فندق مو في عزبه. هذا المرق يا ساتر استر. غير اللي داخل. لا هذا بعدين بصدم احمد بشوف بوريش اللي داخل. شوف هذه السلطات، هذا المعبوج. 5 star، 5 star مع مطبخ سنام. لا تفكر لا تحاتي، حط راسك ونام. حط راسك ونام. صب اللبن. وانت مرتاح. يا ساتر يا ساتر. والله فندق. بخصوص الذبيحة، تبي انت تجيب ذبيحتك ولا هم تبيهم يجيبون لهم ذبيحتك يطبخونها لك؟ تبي نص ذبيحة، تبي ربع، كل شيء عندهم. شوف الطلي، شوف شوف، اشهد انهم راح يا احمد، جابوا لك شيء لو تروح السوق والله ما تجيبه انت. شوف السمن. يا ساتر استر. يا جماعة شوف عينكم، شوف شوف شوف. شوف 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 شوف. استانست احمد الحين؟ ها ولا غلطه. شوف، تبي ذبيحة كاملة، تبي نص ذبيحة، تبي ربع، تبي هم يجيبون ذبيحتك، قطة عندهم وازهل مرة كامل مكمل. شوف شوف شوف، يا ساتر استر. شوف شوف اللحم، شوف اللحم مرحرح. شوف يا ساتر يا ساتر. شوف شوف حبة العيش جماعة، ولا غلطة ولا غلطة. أنا لو إني أنا رايح السوق والله ما جبت نفس هذا. أحمد بعد لو يروح ما جاب. أحمد لا هي. حمشينا لك. شوف شوف والله ما اجيب نفسي. عز الله من المطبخ. شوف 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 انت، شوف اللحم. تعرف ما تعرف. يا سلام سلم. شوف تطلع معي. يا ساتر استر يا حبيبي. انت راعي حلال. ها ايش رايك في اللبن حمد؟ يعني انت اللي بتقيم تقييم صحيح. لا والله طيب. طيب ها؟ ما في ريح ولا في شيء. انت قبل شيء شو تقول؟ ممتازة. تقول شلون جانا ذبيحة، شلون جاتنا وحاره. اي والله حارة. حارة. الساعة 10:30. هذا مرقوق. شوف مرقوق ولا غلطه. ايه يوم تعشيت ومليت بطنك رحت خليتني تخلي القعدة انا مرحرحه هذه. نشفت دمي يعني. لما واحد سالني يا ولد وين العشاء؟ اعطيه معمول. يا ولد وين العشاء؟ بنجوم. وين العشاء؟ كرك. يا ولد انت عبيت بطولنا. نبي العشاء وين؟ بس امانه يوم جاك جمل ولا لا؟ اي جملتني. ها بس خلاص احمد، انت عليك العبرة بالنهاية. يوم عبيت بطولهم جملتني. يلا روح روح يا عمد اخوي، روح روح روح. احمد تبي تروح معي ولا مع اخوك؟ شوف القمره، شوف القمره احمد. اخر نظره احمد.